السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ یک مردمی رمضان شریفا روچگ داری بلے نماز نہ کن، نہ تراوی وانی، نہ دگہ نماز کن، بس صرف روچگیں، تو آیا اشی روچگ قبول باں یا نہ باں؟ تو منی عزیز بچار، روچگی الگ اللہ حکمی اور نماز اللہ جدائیں حکمی۔ دوئیں اللہ حکماں، لہذا دوئیں حکمانی حق تعلق گوں اللہ گومائیں، لہذا ای مردم گناہگار ضرور ہستیں، گناہ کبیرہ کنگائیں، لیکن اشی روچگی قبول بی، چیا کہ روچگ اللہ الگیں حکمی۔ ای کدی بھی نیت کا کہ لازم ہے کہ ترا روچگے گوما نماز بھی کنگی۔ یعنی لازم و ملزوم نہ کتا شریعتا۔ لازم و ملزوم چی مراد اشی کہ یعنی شریعتا ای نہ گوشتا کہ لازم یکی کہ روچگیں گڑا آ نماز نہ کن، ای روچگی یعنی کہ بالکل نبی، ای وڑ نہیں، بلکہ نماز پوری سال اللہ حکمیں، روچگی صرف یک ماہ اللہ حکمیں۔ روچگی واسطہ الگ یک دفتری، الگ جنت آئی دروازگی، جہنم الگ آئی سزا مقرریں۔ اور نماز الگ جنت دروازگی، الگ جہنم آئی سزائیں، الگ آئی دفتریں۔ تو یعنی چچکی بلائیں بے عقلی ہما مردم کہ سجیں روچ نوارت، تنگیں، گژنگیں، یعنی کہ گرم و جلاں، نکی چہ نادوکا درتکا، نکی پلاریں، چچو تکلیفیں کہ ما اللہ راضی کنگا ہوں، لیکن بانکے بھی نماز نہ کن، تراوی نہ کن۔ تراوی تو چلو سنت عملی، لیکن یعنی کہ نرو عشاء فرضاں نوانی، نرو فجر فرضاں نوانیت، ظہر، عصر، مغرب، عشاء، یعنی ای مردم عقل، یعنی کہ چی بوشی، یعنی پادے پونزائیں کہ یک نیمگیا، یعنی کہ اللہ حکمہ منگا ہے، افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، فما جزاء من، فما جزاء، اللہ پاک فرمانی تو یک نیمگیا منی حکمہ مننے، دومی نیمگا نہ مننے۔ تو ای تو عجیب و غریب ہے۔ تو بہرحال نماز الگ اللہ حکمیں، روچگ اللہ الگیں حکمی۔ اگر یکی نماز نہ کن، خدا نخواستہ گناہگاریں، آ ضرور جہنم روتی سزا کاٹی، بلے اشیں کہ آئی روچگ ثواب آرا مکمل ملنت۔ یعنی ضرور، یعنی کہ آ ہمینچو کہ روچگیں، یعنی محنت کنگائیں، اللہ حکمہ پورا کنگائیں، ای ثواب تو آئی کم نہ باں۔ لیکن اشیں کہ یک مردمے روچگیں تو نماز وانی، تلاوت کن، ذکر کن، وتارا بچارینی ہر چیز اچھی تو صاف زانیں، آئی روچگے تو ثواب بری چچکا رو تو سر بیت، یعنی ہمینچو مضبوط تر بیت۔ لیکن اشیں کہ روچگ آئی جو کاتا لکھگ بی، دفتر توکا لکھگ بی کہ ای روچگ بوتا۔ آئی دفتر توکا لکھگ نبی کہ ایشی رمضان توہین کتا یا ایشی روچگ نبوتگ و ایشی روچگ یعنی کہ مجرمیں، ای آئی لکھگ نبیت۔ امید انشاءاللہ ساتھی وتی سوال جواب اچھی مطمئن بیت۔